ሰላም ዝኸበርኩም ተኸታተልትና ከመይ ትውዕሉ እምበር ከስናይ ሰዓት ዜናታት ዘመጽአኩም ኣለኹ። መጀመርታ ግን ርዕሰ ዜና ሎም ዓመት ኤርትራ ብመንገዲ ሰለስተ ፕሮፌሽናላት ተቐራረምቲ ኣቢላ ኣብ መበል 107 ዙር ኢጣልያ ክትውከል ምዃና ተገሊጹ። ኣብ መግለጺ ንሓድሽ ሕግብግብ ፍቕሪ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ኣመልኪቱ ዝወፀ ውጥን ሩዋንዳ ብሪጣንያ ማሕበር ተሓላቕ መሰላት ስደተኛታት ሕጋዊ ብዳዊ ከቕርብ ምዃኑ ተገሊጹ። እስራኤል ብቅትለት ህጻናት ብገበን ኩናት ትኽሰስን ካልኦትን ዝብሉ ዜናታት ሒዝና መጺናኩም ኣለና። ሰናይ ምክትታል። ንሓድሽ ሕግብግብ ፍቕሪ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ኣመልኪቱ ዝወፀ ሓድሽን እዋናውን ትንተና ከም ተላኣኺት ቀርኒ ኣፍሪካ ንምጥቃማን ከም ድሌታ ከተኸድማ ምእንቲ ክትክል ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንኢትዮጵያ ከተተርንዓ ነይርዋ። ብምኽንያት ልዕሊ 1300 ኪሎ ሜትር ዝንውሓቱ ገማግም ባሕርን ኣብ ስትራቴጂያዊ ከባቢ ዝተደኮና ክልተ ምዕቡላት ወደባት ንእትውንን ኤርትራ ብዓባያ በታ ድሕርትን ድኻ መደኽደኽን መስፍናዊት ሃገር ክትግዛእ ሓሊፋ ሂባ። ህዝቢ ኤርትራ ብገዛእ ቅልጽሙ ዘውድም ዝደፍአ ድማ እዚ ኩሉ ነገር ብሓይሊ እትደልዮ ናይ ዓለምና እንኮር ርእሲ ሓያልያ ባህሊት ሃገርና እንደገና ምስ ኤርትራ ሕግብግብ ፍቕሪ ከተርኢ ክትፍትን ሓነኻ ኣይበለትን። ክሳብ ወታደራዊ ማዕስከራት ኣብ ኤርትራ ተኺላ ንዓለም ከተሽኮንድር እውን ወጠን ነበራ። ከም ውፅኢቱ ድማ ኣብ 1990ታትን ፈለማ 2000ን ጸሓፊ ክፍሊ ምክልኻል ኣሜሪካ ዝነበረ ዶናልድ ራምስፊልድ ናብ ኤርትራ መጺኡ። ላዕለዋይ ኣዛዚ ማእከላይ እዝ ኣሜሪካ ጀነራል ቶሚ ፍራንክስ ብወገኑ ናብ ኣስመራ ባፅዕን ዓሰብን ዑደት ኣግቡርኒ ኢሉ ዘይሓተተ ኣይኮነን። ኣብ ውሽጢ ሓደ ዓመት ክልተ ግዜ ናብ ኤርትራ ብምምላስ ከዓ ምስ ፕሬዚደንት ኢሳያስን ጀነራል ስብሓትን ይዘራርብ መንባሩ ናይ ብዙሓት ተዘክሮ እዩ። ጀነራል ስብሓት ኤፍሬም ብወገኑ ኣብ ፍሎሪዳ ኣሜሪካ ብዕድመ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ በፂሑ መንባሩን ይፍለጥ። መልሲ መንግስቲ ኤርትራ ኣብቲ እዋን እንታይ መንባሩ ንጽኑዕ መትከል ህዝባዊ ግንባር ዝግንዘብ ሰብ ኣይክወሎን እዩ። ኤርትራ ብሽርክነት ዝምርከስ ዝምድና እምበር ቀዳሚት ወይ ተላኣኺት ሓያላን ሃገራት ኮይና ክትቅጽል ፍቓደኛ ነበረትን። ንኸም በዓል ኣሜሪካ ዝኣመሰላ ስሱዓት ዓምረርቲ መሬትካን ባሕርኻን ወታደራዊ ማዕስከር ክድኩናሉ እንተፈቒድካለን ዝመጽእ መዘዝ ቀሊል ከም ዘይከውን እውን ነቲ ኣርሒቑ ዝጥምት ምኩር መንግስቲ ኤርትራ ከም ፀሓይ በርቂ ደሚቕሎ ነበረ። እዚ ግብረ መልሲ እዚ መትከላዊ ኣጠማምታ ኤርትራን ዘይማእማኣ ኣሜሪካ ኣብ 1998 ክሳብ 2000 መንገዲ ኸዳሚ ስርዓት ወያነ ኣቢላ ኣብ ልዕሊ ኤርትራ ድማዊ ናይ ውክልና ውግእ ኣካይዳ። እታ ተላኣኺት ስርዓት ኣብቲ ውግእ ሕቑኣ ተለኽሲሳ ፀጋዕም ዝሓዘትን ዋሽንግተን ካልኦት ተንኮል ምሂዛ ውሳኔ ኮሚሽን ዶብ ከይትግበር ን20 ዓመታት መመላእታ ኩሉ ጻዕርታት ኣካይዳ። ንሱ ምስላጥ ምሳብያ እውን ጃንዳ ንዋሽንግተን ኣብ ዝሓለፈ 3 ዓመት ካልእ ደማዊ ኩናት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ወሊዓ ንሱ እውን ውፅኢቱ ዝተረኣየ እዩ። ኣብ ልዕሊ መሪሕነትን ህዝቢን ኤርትራ ኣሎ ዝበለቶ ተጽዕኖ ጌራ ምስላጥ ምስ ኣበያን ብመንጽሩ ኤርትራ ማእከል ስሕበት ሩስያን ቻይናን ኮይና ምስ ረኣየትን ኣሜሪካ ምዛ ጽንዕቲ ሃገር ሰላማዊ መንገዲ ጥራይ ከም ዘዋፃእ ዝኣመነት ትመስል። ብሸነኽ ቃዛን ሑቲን ተጓሂሩ ዘሎ ሓደገኛ ባርቕ ኩናት ቀይዲ ናይ መዋግእ መስመር ቀይሕ ባሕሪ ኮይኑ ብምህላው እውን ኣሜሪካ ጂኦፖለቲካዊ ኤርትራ ልዕሊ ዝኾነ እዋን ሎሚ ኣገዲስዋ ይርከብ። በዚ ምኽንያታት እዚ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበረን ኣመላኻኽታ ቀይረ ኣለኹ ዝበለቶ ስትራቴጂ ሓንፂፃ ክትዝርግሕ ስምምዕ ኣልጀርስ ይተግበር ዝብል መግለፂታት ከተውፅእ ብመንገዲ ኢጣልያን ካልኦት ምዕራባውያን ኣቢላ ዝምድና ምስ ኤርትራ ከተመሓይሽ ጻዕርታት ኣብ ምክያድ ትርከብ። ሎም ዓመት ኤርትራ ብመንገዲ ሰለስተ ፕሮፌሽናላት ተቐራረምቲ ኣቢላ ኣብ መበል 107 ዙር ኢጣልያ ክትውከል እያ። ዙር ኢጣልያ 2024 ወይ ጂሮድ ኢጣልያ ንመበል 107 ግዚኡ ካብ 4 ክሳብ 26 ግንቦት ክካየድ እዩ። ሰለስተ ኤርትራውያን ዝርከቦም ካብ መላእ ዓለም ዝተዋፅኡ ሓያላት ተቐራረምቲ ድማ ኣብ 21 መትረኻት ብጠቕላላ 3400 ኪሎ ሜትር ንውሓት ዝሽፍን ርሕቀት ክዝውሩ እዮም። ቢንያም ግርማይ ምስ በልጅማዊት ክለብ ኢንተርማሼ ሄኖክ ሙሉ ብርሃን ምስ ካዛኽስታናዊት ኣስታና ከምኡን ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ምስ ኣሜሪካዊት ሊድል ትሬክ ኮይኖም ኣብዚ ናይ 3 ሳምንት ቅልስ ናይ ሎም ዓመት ክጽመድ እዮም። ኤርትራ ፕሮፌሽናል ተቐዳማይ ቢንያም ግርማይ ኣብ 2022 ዝተኻየደ 105 ዙር ኢጣልያ ተዓወተ 10 መድረኽ ብምዃን ታሪክ ሰኒዱ መንባሩ ይዝከር። እንተኾነ ብሰንኪቲ ኣብቲ እዋን ዘጋጠሙ ሓደጋ መጉዳእቲ ዓይኒ ካብቲ ዙር ክእለ ድሕሪ ምግዳዱ ኣብ ናይ ቀጠልያ ማልያ ዝነበሮ ትርኑዕ ነጥቢ ክኸስር ክኢሉ እዩ። ስለዝኾነ ማዕከና ዜና ስፖርት ዓለምና ቢንያም ኣብ ኢጣልያ ዘይተዛዘመ ዕማም ኣለዎ ክብላ ክጽብጽበቐኒን ዘለዋ። ጽቡቕ ዕድል ንኹሎም ተቐዳደምትና ልዕሊ ኩሉ ብሰላማ ጀሚሩ ብሰላም ድማ የወዳዮም። ውጥን ሩዋንዳ ብሪጣንያ ማሕበር ተሓላቕ መሰላት ስደተኛታት ሕጋዊ ብዳዊ የቕርብ። ሓደ ንግዳያት ስክያትን ጭውያን ስደተኛታት ዝጣበቕ ማሕበር ነቲ ብሪጣንያ ጽሪቓቶ ዘላ ፖሊሲ ምምላስ ሓተት ዕቑባ ናብ ሩዋንዳ ብምቅዋም ናብ ቤት ፍርዲ ክወስዶ ምዃኑ ኣፍሊጡ። እቲ ኣሳይለም ኣይድ ዝተባህለ ትካል ክፍሊ ውሽጣዊ ጉዳያት ብሪጣንያ ነቲ ንግዳያት ናይቲ ዓመፃት ሓለዋ ዘይሂብ ዝበሎ ፖሊሲኡ ዳግመ ግምት ክገብረሉ ብወግዒ ከም ዝሓተተ ሓቢሩ ኣሎ። ሰብ መዚ ውሽጣዊ ጉዳያት ብሪጣንያ ነቶም ናብ ሩዋንዳ ክወስዶም ዝደሊ ሓተት ዕቑባ ክሕዞም ከም ዝጀመረ
زجمرة يفلت كابز متسومن جميرهم اتهم حدقا مقعزنا برواندا زقاتهم سدتنياتات بولكي حقا مقوت كأغربو كفكر اللوميوم أسايلم ايد نتهم أزيوم تنكفت زغنوا بريطانيا زركوب سدتنياتات أمد قفز نتف محبر كوينو أكلنا يتعلم لخوات فلاتنتن زلوا هيلن بامبر فاونديشن زتابها لنقدات سكات ناي تيرابي رقف زهب تكاليوم نزم الكتاب منسترات وشتاو قدات أبيت فردخ خاصم مدب كمزلو اتمحبر وقعو متنقاطا خمزهبهم قاليسو مسرت ناي تخسيت وتن وحسنت ناي تومزو سدو سدتنياتات زيحلو يزبليوم وشتاو قدات أبزوت أمامرحي نتوتن أب متكبار ستوافور زملكتهم سب مزي زغنا والكسبنا برواندا خي وسد زغربهم زي مسل مرتعب زي قدس رواندا وحست مخانا خدم دمو خمزلوم يا ملكت ولا كواتب بارلمان صدق حقي تم سدتنياتات كبرواندا ناب حدقا خاتو لزخلو هاجرات كي سدد مخنيات كقرب عدل زهب انتخنا اتزرزراو ممرح بوليسي جن رواندا ناب حدقا هاجر كتملسوم كم تدخل نصغر مخنيات عشش كبروز زيزيو ابز على فعمت نتي بوليسي زي حقا وخبل زبر عن العلوي بيت فرد بريطانيا رواندا نتم حتهم سنتسقو سدتنياتات ناب زي وحسات هاجرات كترزوم تخليان زبل مقوت كم عبر وحب مساديو نتبين هيبو نيرو منقس بريطانيا غير محجي ابزهاب مبريتات اتهم ناب حدقا كم زاتو نتصر مرتو أصغر برلوم سدتنياتات ناب رواندا خمزي ملسو أميتو نيرو انتخونا قني بلت محبر سمزي نترتب مرتوعتات أشش كبروي إزازو خمزلو إيقلت كفلوش تاو قدات نسب مزو زهابهم ما مرحب مقيار سدتنياتات قدايم كرارت أو عدل انتزيهبو زملكتو منسترات نتحقي كمزي أخبارون نموموقات نبيت فردخ واسدام مخانو أسايلم ايد أتنكيغلو دايركتر نايت محبر أليسن بيكاب أبزهابت مقلتين أب رواندا زكايد برراتات معاس كمز فيلمن من كمزو سادن زاقيت أخل حبريتا يلن انتخونا قن منقست غلطي فسقمت نموساد قوريسو تلعيلو يزلو درو وشتاو قدات قدد كايد خمز جمرة تبره اتسعب سنباده بقو حقا وكلنان محبرات كبرة سناين ناي مركب زلو دورت عقمن توسيخو بإسو يركب ناز حقا وبدو زغربنا اللو مخنيات دما وشتاو قدات نسخونا نابروان داخي وستد زغرب بولكا وقداي بقبو كامزر ايانو مقباريوم ازد ما نبتفل ماز هذا من اللو بوتا كي وستد نزغرب قداي زي تغالي تبل اتا دايركتر بزيكازي محبر فيرست ديفيجن زتابها لمحبر العلوات سيفل سرحتنياتات منقستي اتان توتن حقاوي بدو غريب الله ما بقاس مقوت نايز محبر سرحتنياتات وشتاو قدات عالم لخاو حقاقاتن هاقراو ممرحتات سنة مقبارن تحسهم كيركب مسكا سقربيو كفلو وشتاو قدات ابز قداي رئيتو خب تحاتيت الله إسرائيل بقتلت هتصانات بقبن كينات تخسس عبد بإسرائيلاوين سوقبت معربا قماقم زنبرو فلسطينيين كوتتي بزح غزي عبد قماقم بحري عبد زركب كورناتات يوم زناقعو انتخنا عربي إسران جاعتن حدار كلتشان إسران سلستن دحر غطري ود 15 عمت باسيلن ود 8 عمت قدامن عبد قرنانا تصاوتو كاب وتردات إسرائيل بستتكوسطيت تقتلهم BBC بزعبة تفتصام زرزر مرمرة أكايد الله اتخام موبايلن نايز اتا خاميران استرخبه BBC زمرمرة فيديوتات كونه حبريتات منكس قصراوت إسرائيل مردعتا مسخاخرن كله عبتو تخبير كسد 7 مستلات كم استفتصام زاك العيون اتزرزر وتسيت مرمران كونه اتنات أكالات زهبو ريتوتاتن كا أبزانتا تصحف اللهم بإسران جاعتن 11 تقرها فيديون كالوت حبريتاتن كم زملكتو معبالة تفتصامي 5 بمثل معربا وقماقم بحري يتركب كتما جنين زي كم كازاب حماسات محادرنيا سراوت إسرائيل لابت خباب انت متعمكا دكانت بغلت فيهم زعطاو سراوت إسرائيل لابت خباب بزركب معسكر سدتنياتات جنين نايزا كايدو زنبر السرح الدمت توخسخ سماع مصنحو ناي عين مسخاخر يقلصو ود 15 عمت باسيل دما اب حد مغار دمعت استعص ودكان دويلو نيرو عتب دغاف خاص اغرين حيال ادنق ليونيل مسن زخون ود 8 عمت قدام دما مسبها استبهله ود 14 عمت عبحو دويل يرا اب تصرغاب دمر استات شعتا ودات نيرم بدحري بوحدو 6 اصوار زعطغ مكاين سراوت إسرائيل زحاق فقاف لاي نابت مودات قص خمتسن تم كل دما قسانت كسونن بنصور يرا هايل خبت مودات كابت بوتا خلقسو جميرم لك عبزهم متزخا قدميت مع صنايتا مكينا 5 تخفت بموبايل استقدها فيديو ملكت او وشتا مكينا زنبر وتادر نتا مودات بقطا يريم نيرو باسيل لما اكلت منقد خصقا عنكلو قدام دما خبت متادرات 10 متر رحقو يهدم نيرو دحرين تو 11 حد دمص تخصت اي تسمعو مرمر BBC تنت ايت بساعات بوتاتات كم زهره ما يملكت 4 تيت نني حاتين عند خلتن مشغور نايت دكان كارمان كلوا تنكل تدمان مخفت مع صنع حنتي دويلا زنبرت مكينا هاريمن تنكل تيت دما بافلب باسيل كم زعلوا BBC زرخبهم حكمنا ابصابات يملكتو كالت تيت دما نتسهدم زنبرو 8 عمت قدام بدحريو رأس هاريماتهم ابحاو بها امبولانس كركبنا قدرن قدامنا غوتتن او حسبوتا خوست يفتن تخونغن تقلت فريدت سلازي ترخبه بها قدامن عركو باسيلنا بقدميهم زموتو يقلت ابسم بعدين نيره بزعبان نفسيون احسبني نيره كزاربو فتينا قدام
ኣዳም ኢለዮ ነፍሱ ግን ካብ ስጎት ትፍለስ ስለዝነበረት መልሲ ይሃበንን ክብል እናነበአ ንቢቢሲ ተዛሪቡ። ባሲል ብጥይት ከይተሃርመን ከሎ ኣብ ኢዱ ገለ ነገር ሒዙ ይረአ። እንታይ ምዃኑ ግን ንጹር ኣይኮነን። ድሒሩ ሰራዊት እስራኤል ኣብቲ ቦታ ዝተሳእለ ስእሊ ብምዝርጋሕ እቲ ባሲል ሒዝዎ ዝነበረ ነገር ነታጉ ዘርእዩ ኢሉ። እምበርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይዚ ሰዓት እዚ ዜናዊ መሰናዶና ኣብዚ ፍጸም። ሓደሽ ዜናታት ንምክትታል ሰብስክራይብ፣ ሸር፣ ላይክ ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም